چے وڑیں دیمروی بوگا ایں کہ بلوچستان ءَ تعلیمی ارزشت چے وڑا بوگا ایں، جنکانی تعلیم مختلفیں پڑا آہگ یک مزنیں گپے۔ تو اے بابت ءَ مزنیں دیمروی بوتا اور بلوچستان ءِ مختلفیں علاقہاں جنکانی بچکانی تعداد کچ و کساس وانگ ءَ زیادہ بوتا اور کمپیٹیٹو ایگزام بہ باں اور مختلفیں شعبہ زندگی توکا ہوار بوتگاں۔ تو اے یک مزنیں جوانیں چیزے اور مروچی کہ مئے موضوع سرحال بنگپ وانگ و زانگ ءِ ارزشت و آئی تہا کریئر کونسلنگ و جنکانی وانگ ءِ بابت ءَ بازیں گپ بیت۔ شرپداراں، اے نیاد ءَ سئے مہمان ساڑی انت۔ مئے اولی مہمان انت چیئرمین یوسف نوتیزی۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ وش نام بئے۔ طبیعت جوڑ ایں؟ خیر وش ایں؟ شکر الحمدللہ۔ چیئرمین صاحب مدام مئے دیوان ءَ کیت انت، دراجیں مدتے ءَ ضلع چاگی ءِ ڈسٹرکٹ چیئرمین ہم بوتا اور سیاسی اور سماجی معاملاتاں ہوار انت گوں اور آ ہم وتی وانگ ءِ ارزشت ءَ ہم سرپد ایں، ما آئی ءَ گیشیں جست کنیں۔ شرپداراں، دگہ مئے مہمان گوں ما ساڑی انت سعدیہ بلوچ۔ وش اتکے مراگش ءَ۔ طبیعت جوڑ ایں، خیر وش ایں؟ شکر وش ایں، تو جوڑ وش ئے۔ سعدیہ بلوچ ایم فل اسکالرے، کمپیوٹر سائنس ءِ یک شعبہ اے، I T ءِ نیمگا کہ جنکانی I T و کمپیوٹر نیمگا کہ مرچی دور ءِ ضرورت ایں، مرچی گزر ایں کہ ہر شعبہ زندگی و I T و آن لائن و انٹرنیٹ، اے مزنیں شعبہ اے نیمگا بھی ورنا دیما بیاہاں، اے بابت ءَ ما سعدیہ ہم گیشیں جست کنیں۔ شرپداراں، دگہ انچیں شعبہاں کہ یک مزنیں ڈیولپمنٹ اے بنیاد ءَ بوتگ کہ مئے مردماں گوشتگ کہ بھئی جنکانی واسطہ ٹیچر بوگ، اسکول ءَ ہم یک وقتے ایشی خلاف ہم بوتگاں، بلے مرچی ممکن ہر شعبہ زند بینکانی توکا روئے، بلوچ جنک گندے، ڈاکٹر و انجینئر و پرندہ دیما شتگاں، بلے اے دگہ شعبانی توکا ہم بوتگ۔ بلے مروچی منی لیں یک احساسے کہ کس کر پولیس ءِ تہا آ ہم ایس ایچ او ءِ کردار ءَ ہم یک جنکے اتک و سر بوتا و دیما ہم کوشش کنگا ایں۔ فضا الہی گوں ما ساڑی۔ فضا الہی، وش اتکے مراگش ءَ۔ سر، ما وش جوڑ ایں۔ طبیعت جوڑ ایں، خیر وش ایں؟ واجہ ہدا احسان۔ ہاں، فضا الہی ءَ چون کامرس ءَ ماسٹر کتا و انو ایس ایچ او ایں گوادر ءَ۔ ما ہمے گپ ءَ اتاں کہ بھئی جنکانی ہر شعبہ زندگی توکا آہگ، اے ہم یک جوانیں دیمروی کہ پولیس تہا آہگ و یک ما وتی مجلس ءَ دیما بریں۔ واجہ ما اولی گپ ءَ جنیں کہ وانگ و زانگ ءِ اہمیت ءَ کس فراموش نہ کن۔ ہما مردم کہ ہما وانگ ءِ اہمیت ءَ سرپد بی، آ ضرور دیما روت انت۔ و مروچی بلوچستان ءَ مزنیں ڈیولپمنٹ بوگا انت، بلے ما گوشیں اے ترندی، اے تیزی بہ بی، ایشی ءَ چہ مزید یونیورسٹی پچ بواں، تعلیم ءِ اہمیت زیادہ بی، جنک بچک ہر شعبہ زندگی ءَ بیاں، تو اے بابت ءَ چیزے گپ جنیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تعلیم ءِ اہمیت ءِ بارہ ما دو گپ جناں۔ اولین تعلیم ءِ اہمیت شیشی ظاہر بی کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا اولین وحی آتا، آئی گوشتا پڑھ، پڑھ۔ اقرأ باسم ربک الذی۔ جی، جی۔ شیشی یک ظاہر بو اہمیت تعلیم ءِ۔ اچھا، دومی دورہ حدیث مبارک واجہ رسول اللہ ءِ کہ تو علم حاصل کن، چاہے ترا چین روگ بہ بی۔ جی، جی۔ تو شے قرآنی چے وا اور شے حدیث ہمیں معلوم بی، ثابت انت کہ تعلیم ءِ مزنیں اہمیت انت۔ جی۔ اور دومی گپ ایش انت کہ اے وقت ءِ تہا ہمے ترقی ءِ دار و مدار، ترقی ءِ راز گون تعلیم ءَ۔ جی، جی۔ نون دنیا ءِ تہا ما ہمے چیزا گوشاں کہ بھئی فلان کنٹری انکا ترقی یافتہ ہیں، دنیا جہان ءَ ششکا چیز جوڑ بی کئے، گاڑیاں، مشینری، فلانا، الیکٹرانکس، کمپیوٹر۔ تو اے تعلیم ءِ سبب ءَ بوتگاں۔ ایشاں بوتگاں۔ دومی دورگ ءَ ایشی تہا ہمے پاکستان ءِ تہا ریشو جنین زاگانے، مردین زاگانے۔ ریشو اے وڑیں کہ 51 فیصد جنک انت، جنین زاگ انت، جی، جی۔ اور 49 فیصد مردین زاگ انت۔ جی، جی۔ اچھا، دومی نوں ایشی یک گونڈیں مثالے تعلیم ءِ بارہ کہ مردین زاگان و ایشان تعلیم باید برابر بروت۔ ایشی تہا فرق مہ بی، جنک کہ ایشی تعلیم من چو گزارہ بہ بی، مردین زاگ برو۔ یک سائیکل ءِ دو پہیہ۔ نون اگر سائیکل ءِ یک پہیہ ءِ خراب بہ بی، جی، جی۔ تو آ سفر ءِ قابل نہ بی۔ تو ایشی تہا نوں ایش انت کہ مروچ ءِ ضرورت ہمیش انت جی۔ کہ جنک ءِ تعلیم اور بچک ءِ تعلیم ہمے برابر باید برو۔ جی۔ اور دومی ایش انت کہ مروچی باندا جی۔ وقت ہمیش انت کہ ٹیکنیکل لائن ءِ تہا برون۔ چونکہ ہمے زمانگ ءَ مخلوق ءَ گو بھئی بی اے کنو، ایف اے کنو۔ نوں مروچی باندا بی اے، ایف اے، ایم اے قدر نے۔ نوں ہر شعبہ زندگی توکا آگی۔ ہاں، آئرا انکسیں قدر نے، ہر شعبہ زندگی تہا مروچی ٹیکنیکل تعلیم لازمی۔ جی واجہ۔ I T, computer science انت، دومی انت۔ مروچی دنیا کہ شما دیما، آوان ٹیکنالوجی تہ شما دیما۔ جی واجہ۔ جہاز جوڑ کنن، ٹینک جوڑ کنن، فلانا جوڑ کنن۔ اچھا، دومی اما ریسرچ ءِ تہا۔ جی۔ اما باز پدا واں۔ جی۔ ایشی ایش انت کہ ریسرچ ءِ تہا باید انچیں کوشش بہ بیت، انچیں کوشش بہ بیت، زراعت ءِ تہا بہ بیت، تاکہ امئے زراعت دیما برو، منرل ءِ تہا بیت، منرل امئے دیما بروت۔ جی واجہ، باز جوان، مطلب گیشیں جست کنیں تعلیمی حوالہ شرپ دراں، بحث و تران بوگیں، چیئرمین صاحب باز اہمیں گپے جنگا ایں کہ بھئی ہر شعبہ زندگی توکا روگی ایں، پرچہ کہ دنیا ءِ دیما شتیں ملک ہم ہر شعبہ زندگی توکا شتگاں، آہاں توکا اے فرق و تفاوت نیست ایں کہ جنک ہمے ہر شعبہ زندگی توکا ہواریں گوں، ہر کارا کہ مردیں کو توکا جنین کاں، تو ہمے وڑا آ معاملہ، آ معاشرہ، آ چاگرد، آ قوم دیما شتگاں۔ تو لازم اے ہم یک جوانیں گپے کہ بلوچستان ءَ خاص کر بلوچ ءِ حوالہ چارگ بی تو مزنیں دیمروئی بوتا کہ ہر شعبہ زندگی توکا آہگا ہاں۔ و ہمے وڑا ہمے مرچی مراگش ءَ یک جنکے ہم ساڑی انت کہ آ کمپیوٹر یا I T نیمگا آئی شوق انت۔ ساڑی تو وت ہم انچو چیئرمین صاحب ءَ گو کہ ہر شعبہ زندگی توکا ضرورت است انت۔ تو I T و کمپیوٹر سلیکٹ کتا و ہر مات پت گوشی من چوک ڈاکٹر بہ بی، انچا انگا ذہنان توکا اے چیز سوار انت کہ ڈاکٹر و تو اے شعبہ سلیکٹ کتا، تئی وتی شوق بوتا یا کہ ترا یکیا رہشونی کتا، اے بابت ءَ شرپ دار سرپدی بدے۔ جی۔ سر، منا وتارا شوق بوتا کہ ضروری نہیں کہ ہرچ رندا کہ جنکی چکی بی، آ گوشی تنا تئی واسطہ شتر شعبہ یا تو ٹیچر ببو یا تو میڈیکل ءَ برو۔ دگہ شعبہ بابت ءَ گپ ہم نہ جنا۔ حالانکہ I T یک انچیں بلائیں دنیائے، آئی توکا اگہ تو شری ءِ سرا بوانے، شری ءِ سرا پریکٹس بکنے، تو آرام ءِ سرا دراتک کنے۔ منی وتی شوق بوتا کہ بزاں ما دیما دگہ چیزے بکئیں او بزاں انچی چیزے بکئیں کہ منی فیملی توکا کسا نہ کتا۔ پمیشکا من پدا کمپیوٹر سائنس زرتا۔ تو بی ایس کتا و تو ایم فل ءِ امیدوار ئے کہ ما ایم فل کناں؟ جی ہو سر، ما وتی تربت یونیورسٹی چی بیچلر کتا کمپیوٹر سائنس ءَ۔ او پدا ما ہمیشی دیما وانگ ءِ تیاری آں۔ جی، باز جوان۔ جی شرپ داراں، اے ہم شعبہ کمپیوٹر سائنس بی یا کامرس بی یا مینجمنٹ سائنس بی، دنیا ءِ شعبہ دیما شتگاں، ضرور ایشانی اہمیت استیں۔ اے درائیں شعبہانی دیمروئی معاشرہ گوں تعلق ایں، گوں زندہ تعلق ایں، گوں انسان تعلق ایں۔ تو لازم اے شعبہانی دیمروئی واسطہ مردمانی آہگ ءِ ضرورت کپی۔ تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ ہمے وڑا من گوشت کہ پولیس ءِ تہا ہم جنکانی آہگ ءِ یک ریشوے شروع بوتا۔ او مئے کرا ایس ایچ او ہستیں، گوادر ءَ چہ بوتا، پبلک سروس کمیشن ءِ تھرو آتکا، فضا الہی۔ فضا الہی، تو چی سرپد بے کہ تو اے شعبہ کہ پولیس ءَ ٹیسٹ پاس کنگ و پدا جاب کنگ، اتفاقی بوتا یا تی شوق بوتا؟ اگاں اتفاق بی، برے برے شوق ہم جوڑ بی، تو اے بابت ءَ وتی تجربہ شرپ داراں سرپدی دے۔ سر، چونی ہے کہ ما وتی ماسٹرز جستی کامرس ءِ توکا کمپلیٹ کتا، بلے یک شوقے بوتا، جب ما یونیفارم والا مردم دیستگا، ما گوشتگا کہ ما اگا بچکے بوتیں و ما ای کتگا۔ پدا انچو کہ ما اسٹڈی کنٹینیو منی پدا فارم اتکگا تا کمیشن ءِ، گڑا من گو یک ٹرائی دیاں، بلکہ شوق اگا کمپلیٹ بو و بو، نہ بو و اللہ مالکیں۔ پدا ما وتی پتے کرا اجازت زو، گڑا پتا مطلب براڈ مائنڈڈ، وتی شوق و، حالانکہ مئے علاقہ انت توکا ای چیز کم ہے کہ جنکانا ٹیچنگ، ڈاکٹری علاوہ دگہ چیز بلاں۔ بلے نوں ماشاءاللہ نوکی زمانگی اتکا، مردم گیشتر دگہ فیلڈزانی نیمگا روگئیں۔ گڑا ابا ءَ منا اجازت دا، ما باز خوش بوتوں، پدا منا سپورٹ ہم کتی۔ تیاری ءِ توکا باز، مطلب، یک بیک گراؤنڈ جنکانی واسطہ جوڑ بی کہ دگہ بھی فیلڈ استاں کہ اگہ تو گوشے کہ ما وداؤٹ جستی ڈاکٹری ٹیچنگ ءِ دگہ سائیڈ ہم رواں۔ ماشاءاللہ ما جستی 13 جنک یک وقت اپوائنٹ بوتیں اور نوں کمیشن ءَ 31 سیٹ دگہ، 31 سیٹ دگہ اناؤنس کتا جنکانی واسطہ۔ گڑا اے شری موٹیویشنری اسٹیپ کہ مطلب پولیسنگ سائیڈ ءَ فیمیلز اتکگاں۔ چیا کہ اگر ما وتارا بچاریں، منا یک گپے بی لازم ما یک جنین آدمی کرا جننی، زالبولی کرا جننی۔ اگر ما مرچی یک آفیسرے آں، جنین وتی گپا کایاں منی کرا شتر کت کناں، جی۔ وتی ایکسپلینیشن ءَ دیاں، وتی اگر ظلمے بوتا یا چیزے بوتا، آ گیشتر شوق طریقے چہ گپا کت کناں، بلکہ مردینانی کرا کت نہ کتگے۔ جی، جی۔ گڑا اے یک شریں مطلب اپورچونیٹی مئے واسطہ بوتا، ما اویل کتا۔ اور ما دگہ بھی جنکانی ما ہمے جستی امید داریں کہ ہمے مکران ءَ، خاص کر گوادر ءَ، تربت ءَ یا کہ ترا پنجگور ءِ بابت ءَ معلوم ہے، چی چی جنک کار ہاں؟ سر، ما ٹوٹل 13 جنک اور اپوائنٹ بوتگیں، آئی ءَ چہ دو پنجگور ءِ جنک بوتگاں اور یکے ما تربت ءَ بوتگوں۔ جی۔ اور منی جستیں پوسٹنگ گوادر ڈسٹرکٹ ءَ بوتا، آیاں چہ یک جنکے تربت ڈسٹرکٹ ءَ بوتا اور یکے جستی پنجگور ءَ۔ ہاں جی، باز جوان۔ جی شرفدار، انچو بے سلطان بوگا ہیں کہ تعلیمی حوالہ اے ہوں مثال ہیں کہ اے شعبہ توکا شاں سلیکٹ کتا یا وتی کریئر ءَ دیما برگ لوٹاں، اے شعبہ کار کنگ لوٹاں تو مزنیں دیمروی بوتا، پرچہ کہ جنکانی کچ و کساس ہم زیادہ ہیں، چا نیما زیادہ ہیں، تو لازم آہانی معاملات ہستاں، آہانی جنجال و اڑ جنجال ہستاں۔ آیا فیمیل ڈاکٹرے بی یا فیمیل ایس ایچ او اے بی یا پولیس مین بی یا دگہ عہدیدارے بی، تو آ وتی گپا ہم جتو کناں، تو اے لازم آہانی واسطہ موٹیویشن سبب بی۔ اور ہیومن ریسورسز، انسانی وسائل ہم جنین توکا ہما سہولت و آسراتی و مشقت ہست ہیں، تو لازم آ ہم کارمرز بی، تو آئی چی فائدہ بی کہ معاشرہ توکا، چاگرد توکا یک ڈیولپمنٹ یا پیداواری اثرات دیما کیت ہیں، تو اے بابت ما گیشیں جست کنیں۔ جی واجہ، انچو کہ فیمیل ایجوکیشن ءِ حوالہ اگر چارگ بی، دو مثال ہیں کہ اتکگاں، اور اے وڑی مثال باز ہیں کہ باز جنکاں مختلف شعبہ اور باز نہ پی سی ایس کتا، وت ہم کہ فضا الہی پی سی ایس ایگزام نوں دیگا ہیں گوں، اور بازیں جنکاں پی سی ایس کتا اور ڈپٹی کمشنر و اسسٹنٹ کمشنر ہم تو گندگا ہے، خاص کر بلوچ جنکاں بلوچستان ءَ گا۔ تو ہر شعبہ توکا تو بینکانی توکا ہم گندگا ہے، تو اے معاملات چے وڑ گندے، خاص کر فیمیل ایجوکیشن بلوچ چیز بشے۔ ما دیما عرض کو کہ ہمے کہ میل ءِ لازمی ہے، فیمیل ءِ ایجوکیشن لازمی ہے۔ تو ہمے مثال شما وت ہم دات کہ مروچے ہمے ڈپٹی کمشنر، اسسٹنٹ کمشنر بلوچ ہستاں۔ آوان مطلب پی سی ایس کرتا اور ہمائی تھرو آتگاں، آوان مطلب اسٹڈی کرتا۔ نوں منا یک چیزے یاد ہیں کہ ما وانگا اتن، ماسٹر ہمارا سوج کو پرائمری آ۔ جی۔ بیٹا بڑا ہو کے آپ کیا بنیں گے؟ سر ڈاکٹر بنوں گا۔ دومیا سوج کہ سر ڈاکٹر بنوں گا۔ ہمار دگہ چیز نیا نا۔ لیکن نوں الحمدللہ دنیا انکا ترقی کرتا، انکا دیما شتا، ڈن ملکان شے نیٹ ذریعہ، شے واٹس ایپ ذریعہ انکا انکا چیز معلومات بی، انکا معلومات ہمارا بی کہ بھائی صرف تی ڈاکٹری نہیں، ٹھیک ہے، شعبہ آئی ضرورت ہے ہمیں ملکا۔ بلے انہیں کہ درائیں مردم ایک ڈاکٹر ہاں، ہر شعبہ۔ درائیں مردمان ضرورت نہیں ہے نا۔ انجینئرنگ ضرورت ہے۔ من وت شدا سلیکٹ بوتوں، ما کراچی انجینئرنگ یونیورسٹی اشتوں۔ اچھا۔ منی شوق بوتا۔ تو ایشی تا نون ہر پس و ماس ءِ خاطرا لازم ہے کہ آ وتی جنک ءِ حوصلہ افزائی ءَ کن۔ بچک تو با اعتماد ہیں، آئی حوصلہ افزائی بی گو سنگتاں ادا اودا، وتی جنکاں حوصلہ افزائی ءَ کن۔ بیٹا فلانی جنک ءَ ہیلپ کن، آ وانگا ڈپٹی کمشنر بوتا۔ تو آئی حوصلہ افزائی ءَ کو، آئرا کمے جذبہ دلائنتے، شوق دلائنتے۔ مطلب شا گسے تا آئرا چے بی بی۔ نوں ما ہمدا کوئٹہ تا گندگ آؤں، ہشت ہاسٹل من وت دیستم، بازار تا جنکاں درا مئے بلوچ یعنی ہاسٹل، ہشت ہاسٹل ما وا حساب کرتا۔ تو ایشی تا من ہر وقت شمودا گوزین جنک رو ما دا مئے گسان نزدیک اکیڈمی ہے، درا بلوچان روان اکیڈمی اودا لائبریری است، لیکچرار است آوانا وانینا۔ تو ایشی مطلب ایش انت کہ ایش گوادر آتا، ش تربت آتا، ش پنجگور آتا، آئرا ای پس ماس ہے چے گون ہے نا، حمایت گون ہے، حوصلہ افزائی آئی کرتا، مروچی آتا ادا ہاسٹلا وانگا کہ من تعلیم حاصل کنی، فلانی جنکا ہیلپ کن۔ آ ڈپٹی کمشنر ہے، آ مزنیں سرجن جوڑ بوتا، مزنیں انجینئر ہے۔ اچھا، من یک روچے وت ویڈیو دیستوں، بلوچ نمے چے یہ پائلٹ بھی است۔ پائلٹ است ہیں۔ تو ایشی مطلب ایش انت کہ ہر شعبہ زندگی تا جنک و بچکان دیم بدے۔ جی۔ اے لازمی۔ باز جوان۔ ما گیشیں جست پرس کنیں۔ جی شرفداراں، انچو کہ چیئرمین صاحب اہمیں گپے کہ ایجوکیشن ءِ حوالہ خاص کر فیمیل ءِ ایجوکیشن اہمیت زیادہ ہیں، بچکانی ہوں زیادہ ہیں، بلے جنک پرچہ کہ اثرات زیادہ بن جنک کے وتی فیملی تہا، وتی لوگ تہا، آ پدا بازیں چیزاں چہ پشت آں یا پد آں، تو آہانی دیم آرگ ءِ واسطہ انکریج کنگ و آہاں دیم آرگ سک لازمی۔ تو اے حوالہ ہر معاشرہ کردار ءَ اے وتی کرد پیلو کنگی، استاد شکل ءَ بھی یا چاگرد ءِ دگہ دروشم ءَ بھی یا میر و وزیر شکل ءَ بھی کہ وتی جنکانی اسکول و کالج ءِ حوالہ زیادہ ہدوناکی ظاہر بکن، وہاں دیما برگ ءِ کوشش بکن، تو اے بابت ءَ الم ءَ مارا درستانی کار دیما برگیں۔ سعدیہ، انچو کہ کمپیوٹر سائنس ءِ حوالہ تو وانگا ئے، مرچی اوں دراہیں آن لائن سسٹم بوگا، کمپیوٹر، دراہیں تی course, on line business, on line banking, on line ہر چیز آن لائن بوگا۔ تو درستیں تعلق گوں کمپیوٹر آئیں کہ تو اما کمپیوٹر بلد بے یا ہانی ایپ آں تو سرپد بے تو دراہیں کاراں کتگ۔ دنیا توکا دیما شتیں ملکاں وا اودا ٹیکسٹ نوشتہ نہ بی، گیشتریں چیز گوں ٹائپنگ ءَ بی بوتگاں۔ تو اے بابت ءَ بگو کہ اے شعبہ چنچو ارزشت زیادہ انت، تو وت ہم وانگا ئے، تو وتی تجربہ چہ چیزے شرفداراں سرپدی بدے۔ سر، اے شعبہ سکیں بلائیں شعبہ اے، ایشی توکا بازیں چیز کیت انت، بلے مارا چوش بزاں ایشی بابت ءَ اویئرنیس وغیرہ نیست انت۔ جی۔ ما گوشاں کہ سر، ما کہ وانگ ءَ بوتگوں، من ہر کس ءَ گوشتگ کہ سجیں روچ تو کمپیوٹر دیما نشتگ ئے، تو چی کنے؟ تو کور کتا، ما ہچ آؤٹ پٹ نہ گنداں۔ ہاں۔ اگہ تو آؤٹ پٹ لوٹے، گڑا ترا برداشت کنگ لوٹی شعبہ ءِ توکا۔ ہاں۔ اور دومی گپ ہمیشی کہ انو ہر چیز آن لائن ہے، ہر چیز ای کورونا ٹائم آن لائن بوتگ، ہاں۔ سجی چیز۔ بازیں انو بزنس آن لائن آ، چہ کہ مچان ہر کس لوگا نشتا چاریتے کہ منا پرس دوست بوگا، آن لائن آرڈر دنتے۔ سک کم ما گندا کہ بزاں فزیکلی رواں، اسٹوراں چارنتی چیزی دیا۔ مطلب نو انو بزاں ترا را ڈیجیٹلائز ماڈرن زمانہ پیدا کنا۔ جی۔ آرٹیفیشل انٹیلیجنس ءِ سرا تو گو کہ ما یک اسائنمنٹے میں نبشتہ کتا، تو ایشی بابت ءَ کہ یک مزنیں شعبہ ای بنیاد ءَ کہ مردم انفارمیشن گرگ، علم گرگ ءِ واسطہ اے مردم ءَ سپورٹ کن، تو آرٹیفیشل انٹیلیجنس ءِ بابت ءَ چیزے گوشے؟ سر، ما بیچلر کنگ ءَ بوتگ اتاں، گڑا مئے فائنل ایئر پروجیکٹ آرٹیفیشل انٹیلیجنس ءِ سرا بوتا۔ ما وتی